تائیں ملک نوید، جی۔ مال ونڄݨ ساݙے خون اچ نہیں۔ میں بزی ہاں، ہݨ انشاءاللہ بس فری تھی ڳیا۔ جتنے بھائی ہن، یکا نوں ٹائم ݙیساں، باقاعدہ آسن۔ اچھا دوستو، تھل آلیاں واسطے ہک امپورٹنٹ خوشخبری کہ اڄ تاریخ ہوندی تے سکدی رہ ڳئی۔ ویکھ انصر زیادتی اپݨی موت آ ڳئی تے توں نہ آیا۔ سورج مکھی دے وچ الحمدللہ، الحمدللہ، میݙی سورج مکھی تقریباً یکی کلیئر پھٹی پئی ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دا پیارا جیہاں ولاگ کریندے شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے جنہاں بھراواں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی کر کے سبسکرائب تے وت کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تے دوستو، ٹائم تقریباً 8:30 دا تھیندا پئے اور آیا وداں سورج مکھی دے وچ۔ الحمدللہ، الحمدللہ، میݙی سورج مکھی تقریباً یکی کلیئر پھٹی پئی ہے۔ تاں ہݨ پکھو یعنی لالیاں، کاں، گیرا وغیرہ، اے نا اتوں پترے پٹی ویندین، کیونکہ نواں بیج نکلدا پئے نا، او پترے پٹ گھندین۔ تاں واسطے سویرے نال تقریباً ادھا گھنٹہ ݙیوݨا پوندا ہے، تے شامی وی ادھا گھنٹہ ݙیوݨا پوندا ہے۔ پکھو شکھو ہک دفعہ اݙا چھوڑے نا، ول ݙر ویندن، وت نہیں آندے۔ تاں ماشاءاللہ تہاکوں پہلے چیک کراواں، یکی کمپلیٹلی نکی پئی ہے، الحمدللہ۔ چیک کرو ماشاءاللہ، یعنی اے پترے نکلے پئے نا، اے چیک کرو، تے اے پترے اگر ہک ہی پترا لڳا ڳیا نا، بس اے ڈیمیج تھی ڳئی ہے۔ تاں وجہ نال میں آکھیا کہ بندہ بحالی شحالی کیتی رکھے نا، تاں ماشاءاللہ ݙیکھ گھنو، چیک کرو، کلیئر پھٹی پئی ہے۔ باقی دوستو، ولاگ دے نال انشاءاللہ نال نال ملدے ہیں، انٹرٹینمنٹ۔ اچھا دوستو، تھل آلیاں واسطے ہک امپورٹنٹ خوشخبری کہ اڄ تاریخ ہے غالباً 23 ہے، میکوں کنفرم نہیں لیکن ہے 23 اندازہ میݙا ہے۔ تاں 24 اور 25 ݙو ݙیہاڑے رہ ڳئن، تھل منکیرہ میلہ جشن بہاراں۔ تاں ویلکم کریسوں سارے بھراواں کوں، میݙے گھراں دے کول ہی ہے، سمجھو اپݨے میلے۔ تاں باقی خصوصی انوائٹ کریندا پیا تہاکوں سپیشل ولاگ دے وچ کہ لازمی آوے، انجوائے کرے۔ 26، 27 اور 28 ول 1 مارچ، یعنی چار ݙیہاڑے میلہ ہوسی۔ پہلے ݙیہاڑے نیزہ بازی ہوسی گھوڑاں دی، اس توں بعد وت جیویں ہے سیٹنگ وغیرہ او نال نال چلدی آسی۔ کوشش کریساں میں بینر نال لا ݙیساں۔ تے باقی ہݨ کافی بھائی پچھسن بھئی توں کیڑھی ݙیہاڑ آسیں، تاں میں پہلی ݙیہاڑ آساں یعنی 26 آلے ݙیہاڑے، اور ول آخر تے یعنی 1 مارچ آلے ݙیہاڑے، ݙو ݙیہاڑے انشاءاللہ میں کوشش کریساں بھئی آساں۔ تاں وچ جیڑھے ݙیہاڑے ہن انہاں دے وچ یعنی ماحول اتنا زیادہ کائنی ہوندا۔ پہلی ݙیہاڑ ٻہوں اچھا ماحول ہوندا کیونکہ میکوں شوق گھوڑاں دا ہے، تے نیزہ بازی ہوندا ہے، تے انشاءاللہ ملسوں۔ تے دوستو، ہݨ فی الحال گھر کھڑاں، تاں ویندا پیاں ستارہ دے اتے۔ اتھاں کوئی دوست ہیں مکھر آلی سائیڈ دے آئے ودن، تاں انہاں تقریباً اڄ تری چوتھی ݙیہاڑے میکوں کالاں کرݨ لڳے ہن، تے میں مصروف ہم تھوڑا کم دے وچ، وت انہاں کوں میں آکھیا تساں اڄ آ ونڄو۔ تاں او ستارہ تے پہنچ ڳئے، تاں بس ویندا پیاں ستارہ تے، تہاکوں وی ملویندا انشاءاللہ باقی ولاگ دے نال۔ تاں دوستو، پہنچ ڳئے ستارہ دے اتے اور بھائی وی میرے کول آ ڳئے ہن ستارہ دے اتے۔ تاں ول ہݨ اساں تھوڑی سائیڈ تے آ ڳئے ہیں، پہلے ستارہ تے بیٹھے رہے تاں اتھاں رش وغیرہ ہے دکان دے اتے، ول اتھاں ویڈیو تے نہیں بݨدی صحیح کلیئر۔ تاں اتھاں تھوڑی سائیڈ تے آ ڳئے تاکہ نہ کوئی بندہ ڈسٹرب تھیوے، نہ کوئی ٹریفک ڈسٹرب تھیوے اور نہ اساں تھیوں۔ تاں بھائی ہݨ تہاکوں تعارف کروا گھناں اور بعد وچ، اچھا بھائی، تساں سائیڈ تھوڑے جا، تساں آ ونڄو۔ تاں اے ہن بھائی ملک نوید، تاں ویسے میرے علاقے دے ہن، ستارہ دے نال۔ تاں مقصد چک بھلا کھڑے۔ جی، نور جگ والا کھوہ۔ نور جگ والا کھوہ ہے۔ تاں محبتاں بھائی ہن دیاں، شکریہ، thank you. اور باقی اے بھائی ہن، تہاݙا نام میکوں وت بھل ڳیا۔ عامر بھٹہ صاحب۔ عامر بھٹہ۔ جی ہاں۔ تاں انہاں دا یوٹیوب چینل ہے اور اے بھٹہ ولاگز۔ بھٹہ ولاگ، باقی بکھر توں آئے ودن۔ جی ہاں۔ اس بھائی ہن دا وی چینل ہے، لیکن آئے بھائی ہن یعنی میں نال رابطہ کیتا نے کہ اساں ملݨ چاہندے، میں آکھیا welcome, آ سڳدے وے۔ کوئی مسئلہ نہیں بھائی، سارا تہاݙیاں کمال محبتاں کہ تساں ساکوں خصوصی ٹائم ݙتا۔ نہ، نہ، محبتاں سر، محبتاں۔ شان برا، توں پچھے کیوں کردے ہیں؟ میں آکھیا یار۔ اچھا، ویسے ݙیہدا کھڑا ساکوں۔ میں تھوڑا ݙیہدا کھڑا۔ اچھا، میری ویڈیو صحیح آندی پئی، اے کونی آ رہی۔ اے وی ٹھیک ہے۔ کیونکہ اساں تاں ڈیلی تک پتہ آئے ودے ہوندے۔ بالکل۔ تاں باقی بھائی ہوݨاں دے چینل ہن، تاں لازمی بھائی ہوݨاں دی سپورٹ کرنی، اپݨے ناں ݙسیندے پن بھائی ہوݨاں چینل دے، تاں میں بھل ویساں، بہتر تے آپ ہی ݙسیسن۔ جی، جی۔ تاں جی میں نال محبتاں ونڈیندے وے، بھائی ہوݨاں نال محبتاں ونڈائے، کافی اچھی ویڈیو بݨیندے ماشاءاللہ۔ اے تاں بھائی میرے علاقے دے ہن تاں تھل دے ریلیٹڈ ہوسن، اور اے بھائی جیڑھے ہن او بی ایل دے ہن، یعنی بکھر دے نال، تاں انہاں دی اس اپݨے علاقے دی ہوسی۔ باقی جتنے بی ایل دے ویور ݙیہدے پئے وے، تاں لازمی بھائی ہوݨاں دے چینل تے وزٹ کرائے۔ جی ہاں۔ تاں باقی تھوڑے ڳلے صاف کر کے اپݨے چینل دا ناں ݙسیسو چا۔ جی، میرا یوٹیوب چینل ہے بھٹہ ولاگز بھائی جان۔ جی۔ تے ساݙا پیج ہے فیس بک دا، او بھٹیاں دے منڈے۔ ہک او میرا دوست ہی ہے باسط بھٹی صاحب، انہاں دا وی ایہو بھٹیاں دے منڈے چینل ہے۔ یعنی ہکے تے کم کریندے، فیس بک ہکے تے کم کریندے پئے۔ الحمدللہ او ہݨ تھوڑے ݙیہاڑے انشاءاللہ او مونیٹائز کروا ماشاءاللہ، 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 زبردست۔ اور جیڑھا چینل تساں آپ چلیندے پئے، یعنی ولاگنگ کریندے؟ جی ہاں، ولاگنگ آپ میرے کول ہی ہوندے ہیں۔ بھٹہ ولاگ یعنی انہاں چینل دا نام ہے، تے لازمی بھائی ہوݨاں دی سپورٹ کرائے، وزٹ کرائے۔ کمال محبت۔ باقی بھائی ہوݨی میں تاں بݨائی ودن چینل۔ جی، جی۔ ہاں، نہیں، نہیں، مذاق کیتا نہیں۔ تے ساݙے پیارے ویور، ساݙے چینل دا نام ہے دل دا جانی۔ تے اساں فی الحال اڄے مطلب پیج وغیرہ تاں کوئی نہیں بݨایا، لیکن اڄے فی الحال ساݙی ہݨ سٹارٹنگ ہے۔ اڄے کوئی مہینہ ݙیڈھ تے اساں آئے ہیں یوٹیوب تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہیں، نہیں، کوشش کرو بھائی۔ جی، جی، انشاءاللہ۔ دنیا لڳی پئی ہے کم تے، بہت ایویں قطرے قطرے نال دریا بݨدا۔ بالکل، انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ خیر۔ بھائی ہوݨاں بھائی ساݙے نال بہت زیادہ تعاون کیتا، انہاں نے کمال محبتاں۔ محبتاں سر، ساریاں محبتاں، کتنے دوروں ساکوں سپیشل تساں ملݨ آئے ہو۔ ساریاں محبتاں، تساں ساکوں ٹائم ݙتے، نہیں تاں زیادہ تر وݙے جیڑھے مثلاً یوٹیوبر ہوندے نا، وݙے، او مڑ ٹائم ہی نہیں ملدے نہیں، جیویں کہ بس میں نہ تاں نہ چاہندا، نہ، نہ، اساں بس ایویں تھوڑے جیہے انسان ہیں۔ تے باقی اساں وݙے شݙے کائنی۔ اے وی تھوڑی محبتاں کہ تساں ملݨ آئے وے، شکریہ۔ اور باقی بھائی ہوݨاں نال تھوڑی جی گپ شپ لا گھنوں، کیونکہ بھائی ہوݨاں ویڈیو شیڈیو بݨاوݨی ہے، تاں ملدے ہیں بعد وچ انشاءاللہ۔ اچھا دوستو، بھائی ہوݨاں ویڈیو شیڈیو بݨا گھدی ہے۔ اور باقی انہاں دی محبتاں، شکریہ، انہاں کوں اجازت ݙیندے پئے، بلکہ اجازت گھندے پئے یار۔ جی، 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 میں سمجھ گیا۔ کمال محبتاں بھائی، کمال محبتاں۔ تاں بھائی ہوݨی آہدے پئے میں تیکوں ݙوہڑا یاد کیتی وداں۔ تاں بھائیا سݨاؤ ݙیکھݨ، بسم اللہ۔ جی، میرے بہت ہی پیارے دوست انصر بھائی، ماشاءاللہ اچھے یوٹیوبر ہیں، انہاں واسطے کہ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا ڳئی تے توں نہ آیوں۔ واہ واہ۔ او بھیڑیا زندگی جیوݨ دے کاݨ ڳئی، بݨ سزا ڳئی تے توں نہ آیوں۔ واہ۔ تیری راہواں تے جند نماݨی۔ خیر ہووی۔ روندی دھوندی تے سکدی رہ ڳئی۔ ویکھ انصر زیادتی اپݨی موت آ ڳئی تے توں نہ آیوں۔ کمال، کمال یار، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست یار، گریٹ۔ کیا بات ہے۔ میرا دل آ گیا، تیکوں ݙوہڑا پڑھ چھوڑاں یار۔ جی، جی، ضرور۔ کیا بات ہے جی۔ کہ من لیندا میرے لفظاں دی تحریر کسے مضمون اچ نہیں، پر ہور کسے دا ناں لکھاں میرے قلم دے یار قانون اچ نہیں۔ تے میرا ملک توڑ نبھاوݨ دا اے فیصلہ قطعاً جنون اچ نہیں۔ تیرے نال نبھیساں مردیاں تئیں ملک نوید، مل ونڄݨ ساݙے خون اچ نہیں۔ شکریہ۔ پڑھدا؟ تاں دوستو، بس گھر کݨ واپسی۔ امید ہے اڄ والا ولاگ پسند آیا ہوسی۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ۔ تاں دوستو، ہݨ کافی بھائی آکھسن کہ اساں تیرے نال رابطے چ ہیں، توں ساکوں نہیں ملدا۔ تاں تقریباً 2 ہفتے تھی ڳئے میکوں نا انہاں میسج وغیرہ کالاں کیتیاں، ویڈیو بݨوا۔ تاں میکوں ٹائم اتنا مختصر ہے کہ کوئی ایسی ݙیہاڑ نہیں جیڑھی ݙیہاڑ مہمان نہ آئے ہون گھر۔ تاں ول اسی وجہ نال میں مصروف رہ ڳیا۔ تاں انہاں کوں میں اڄ the time ݙتا ہے، میں آکھیا تساں اڄ آ ونڄے تاں ملساں انشاءاللہ تہاکوں۔ تاں باقاعدہ ٹائم ݙتا انہاں کولوں۔ تے جس ݙیہاڑ بندے کول ٹائم ہووے تاں اس ݙیہاڑ تاں بندہ ٹائم ݙے سڳدا، جس ݙیہاڑ بندہ فری نہ ہووے تاں ول مجبوری ہوندی ہے کہ بندہ اگر کوئی آ ہی ونڄے تاں اوکوں ہٹک چھوڑیندا کہ یار میرے کول ٹائم کائنی۔ تاں باقی دوستو، ولاگ دے تاں اینڈ ہیں، آخر تے ہیں، اختتام تے ہیں۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ۔ تے آخر تے کوئی ݙوہڑا میکوں یاد تے اڄاں کائنی، تے چلو پراݨا ہک ݙوہڑا ہے، او پڑھدا پیاں۔ امید ہے تہاکوں پسند آیا ہوسی کہ ساݙی جیندیاں قدر ابرار نہ سہی، کدی مر ڳئے آکھسوں لوڑدا ہا۔ ہر بندے دے نال اوندا ورتݨ ٹھیک ہا، ہر مخلص سڄݨ دے جوڑدا ہا۔ تے ہا ہیرا غرضوں پرکھ نہ کیتی، بھاویں مل 100 کروڑ دا ہا۔ سردار صاحب ہک ݙینہہ منہ توں کفن ہٹا کے آکھسن، سوں رب دی بشر کروڑ دا ہا۔ تے اچانک میکوں ولاگ اینڈ کریندی جا تے اچانک میکوں، بھائی ہن میݙے علاقے دے ہن، کافی اچھی دعا سلام ہے۔ تے اور میکوں تقریباً ہفتہ تھی ڳیا، میکوں آکھݨ لڳے کہ ولاگ دے وچ میرا شعر لازمی آکھیں۔ اس میں گلہ ݙتا ہے کہ یار تیں نا ولاگ دے وچ میرا ذکر نہیں کیتا۔ تاں میکوں اچانک یاد آئے، میں آکھیا چلو انہاں دا آکھ چھوڑینداں۔ ملک عمران چھینا اور انہاں دے بہت ہی پیارے بھائی ہن ثقلین لشاری۔ تاں انہاں میکوں تقریباً ہفتہ تھی ڳئے ݙوہڑے دا آکھا ہئی تے میں آہدا ہم بھئی انشاءاللہ اڳلے ولاگ وچ آکھ چھوڑیساں، میکوں یاد بھل ویندا ہے۔ تاں بھراواں واسطے ݙوہڑے کہ گھاٹے آندے رہندے ہن سنگتاں وچ جیڑھا گھاٹ پچائے، کیونکہ انہاں دا فیورٹ شعر ہی ہوئے۔ تاں شعر میں دوبارہ پڑھدا پیاں، دوبارہ رپیٹ کردا پیاں، کیونکہ کافی بھائی آہدے ہن بھئی شعر توں ہکو پڑھدا ہے۔ تاں انہاں دا فیورٹ شعر ہی ہوئے کہ گھاٹے آندے رہندے ہن سنگتاں وچ جیڑھا گھاٹ پچائے، اونوں یار آہدن۔ پنڈ بھاری ہوندی سنگتاں دی، جیڑھا سر تے چائے، اونوں یار آہدن۔ تے جیڑھا سنگت دی خاطر چپیڑ وچ فخری بازی خون دی لائے، اونوں یار آہدن۔ چھینا صاحب، پہلی ڳل ہے توڑ نبھیندا ہی کوئی نہیں، او جیڑھا توڑ نبھائے، اونوں یار آہدن۔ تاں باقی دوستو، ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ باقی محبتاں دا شکریہ، اللہ تہانوں خوش رکھے۔ باقی جیڑھے بھائی ہن، ہݨ انشاءاللہ میں فری تھی ڳیاں، چند ݙیہاڑے میں بزی ہامی، ہݨ انشاءاللہ بس فری تھی ڳیاں۔ جتنے بھائی ہن، یکا نوں ٹائم ݙیساں، باقاعدہ آسن، ملسن، ویڈیو بݨویسن انشاءاللہ۔